بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ تساں اللہ تعالیٰ فضل کرم نال خیریت نال ہوسو، خوش باش ہوسو۔ تساں تکی رہے ہو دیسی فوڈ اینڈ ٹورز۔ اس ٹائم جی اساں موجود ہاں ڈڈیال نے بائی پاس، جیہڑا نیو بائی پاس بنتا ہے، اساں اتھے موجود ہاں۔ تے اج تساں کی انشاءاللہ بائی پاس نا ویو دساں، تے نال تساں کی اے وی دساں کہ جیہڑی نیو بائی پاس روڈ بنتی ہے، اس نے اپر اس ٹائم کیا کچھ بنی رہیا، تساں سارا ویو دساں، پلازہ، ہوٹل، کیا کیا سہولت ہے اس نیو بائی پاس روڈ اپر، تے تساں نال ساری ڈیٹیل شیئر کرساں۔ اگر تساں کی ویڈیو پسند اچھے، لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرنا، بیل آئیکن ضرور دباسو تاکہ ہماری ویڈیو تساں کی لبنی رہے۔ تے جی جلنے آں، تساں کی اگے نیو بائی پاس نا ویو دسنے آں۔ موٹر سائیکل اپر جی اس ٹائم اساں انجوائے کرنے پے آں۔ تے تساں کی دساں، سرسبز بہار وی ہے اتھے۔ جی تساں تکیا ہوسی کہ جیہڑی نیو بائی پاس روڈ ہے نا، اس نے نال ہن آبادی وی ہے نا شروع ہوئی گئی ہے۔ تے جی تھوڑا جیہا اگے ہور جلساں تے تساں کی دساں کہ اس نے نال ہوٹل وی ہے۔ تے اتھے اک جی ٹیکس ٹول وی آیا، او وی تساں کی دساں کہ کیاں کہ اس روڈ اپر ہن آمد و رفت شروع ہوئی گئی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ رٹے سو اساں چلے ساں، ہن اگے جیڑا نا اے بائی پاس جیڑی ہے نا امب کول ختم ہوئی جاسی، تے اساں اتھے امب کھلساں۔ اس تو اگے جیڑی ہے نا جی نیو بائی پاس نی روڈ جیڑی ہے نا او ختم ہوئی جانی ہے۔ اے جیڑی ہے بائی پاس روڈ جانی ہے تے اے جیڑی ہے نا امب روڈ جیڑی ہے جی۔ تے اتھے ہن او نواں بنایا نے سبحان اللہ۔ تے جی اتھے لکھیا نے انہاں لوائی رہیا تے اے امب روڈ جانی ہے۔ تے جی امید کرنا کہ ویڈیو تساں کی بہت پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند اچھا، لائک کرنا، کمنٹ کرنا اور ماڑے چینل کی سبسکرائب کرنا، بیل آئیکن ضرور دباسو تاکہ ماڑی ویڈیو تساں کی لبنی رہے۔ اس طرح نال میکی دیسو اجازت، نیکسٹ ویڈیو پھر ملساں۔ اللہ حافظ۔